Oh, ja. Okay. Ich wiederhole die Frage. Ich wurde gefragt, ob die islamische Identität Platz in Europa hat. Ganz klar, nein. Maintenant, خدمة مستقبل ديالنا والو هادشي والو ناكلو في خبز الروزان شوما خوشي انا غريب انا غريب انا غريب انا غريب انا نمشيو لباري فرنسا ريسكي باركو شو الضربه